نہیں یہاں فارم ریاست فارم ریاست بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. وعلیکم السلام. بتی یولی گاؤں پر گشا جگہ نتیس کر دو یہ رنموشس کر دو تاہم یہ عملہ دی چھوکو چھوکو ریگوں یہ دانا تھوں ہے مدان دی چھوکو چھوکو کن دیدی سارس کرے بلک کنی سارس کرے سکل پینو مدان یوت وانا نتی مدان گامی رنچان خدا کل جنت نصیب سو چھیک غلام حسن حسنی سی خوشی دی اس کر دیکھا گیت چھچک بیسن پیو 2008 نو وانا دے گیت پو گرنگا ایدان دی پیسپا مہمان گامی دی شاہ سوت ڈی آئی جی صاحب شریف صاحب ڈی آئی جی سید احمد صاحب ڈی ایس پی افضل صاحب نبی کھرکتو صاحب اے ڈی آئی منظور صاحب لفسان صاحب محمد علی صاحب وزیر شریف صاحب وانا نگالا دی موقع بھی کا بلکل خوان حسنی صاحب اسی اتیونس اور دی جگو بھی تھون مانا نگالا دی گیت پو بھی اسی بلکل نگالا دوک مچو لگا سالیا جی وانا ایران جا ہمیں خدمت دینوں گا یہ گیت پو بھی بان جنگی سوچی رحمت جو جو اتی رو موشیس کر دیکھا نیس نانگانی شنگ پانی سمبو نیرگشاس کردو نیس نانگانی شنگ پانی سمبو نیرگشاس کردو گالتے سونگانا گالتے سونگانا ngang na yotto yambo nirgashas kardo nirgashas kardo nistro vir byare po nirgangwe tsare po nistro vir byare po نیرگانوے چھارے پو خشرگا لکو سی انی چھومکی بیونگو سو نیرگا شاس کردو پوتو پچانے چیگی سننگی ناکھو پویاں پودو پچانے چیگی سننگی ناکھو پویاں پھل پھویو دو پی رگیاستری دیر نمزگو نیرگا شاس کردو پھل پھویو دو پی رگیاستری دیر نمزگو نیرگشاس کر دو کسمانیس تاقجی کاخش بیچن کسمانیس تاقجی کاخش بیچن جو تون گوت سننگ لانی گرگو نیرگا شاس کردو کسمانیستا قجی کاخش بیچان جو تون گوت سننگ لانی گرگو نیرگا شاس کردو نیرگا شاس کردو ستروک یو دی مانے پو یو لرگن دوک توک ستروک یو دی مانے پو یو لرگن دوک توک ناگو وخلا نیجو گیتن گو نیرگا شاس کردو
go wakhla nisne ni tanugo nirgashas kardo nirgashas kardo kyang ozin me yodupa sulale hasni kyang ozin yodupa sulale hasni shohrati lama kyala to pisao nirgashas kardo shohrati lam kyala to piso nirgashas kardo nisna ngani shangpa nirsambo nirgashas kardo galte songona yotngana yambo nirgashas kardo nirgashas kardo nirgashas kardo.